کوئٹہ ءَ گار ءُ بیگواہیں مردمانی واستہ جھٹکی کیمپ سوچگ بیتگ۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءَ ناشناسیں مردماں گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ جھٹکی کیمپ سوتکگ۔ اے کیمپ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ نیمگ ءَ چہ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ واستہ شارع آمید گس ءَ کوئٹہ پریس کلب ءَ جنگ بوتگ۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ وائس چیئرمین ماما قدیر بلوچ ءِ گوشگ اِنت کہ گوستگیں شپ ءَ ناشناسیں مردماں اے کیمپ یکبر پدا سوتکگ۔ چیزے روچ پیسر اے کیمپ سوچگ ءِ کوشش کنگ بوتگ، بلے نوں اے بر کیمپ ءَ تاوان بوتگ۔ آس لگگ ءِ سبب ءَ کیمپ ءِ سئیں نیمگ ءَ جتکیں کنات سرجم ءَ ستکگ اَنت۔ بلوچستان بار کونسل ءَ چیف جسٹس پاکستان ءَ چہ 26می آئینی ترمیم ءِ ہلاپ دائر درخواست ءِ سرا فل کورٹ جوڑ کنگ ءِ لوٹ کتگ۔ بلوچستان بار کونسل ءِ یک بیان ءَ گوشگ بوتگ کہ 26می آئینی ترمیم ءِ ہلاپ دائر آئینی درخواست ءِ سرا زوت فل کورٹ جوڑ کنگ بہ بیت۔ آئینی درخواست بلوچستان بار کونسل ءَ ہوار بازیں بار ایسوسی ایشن ءَ جم داتگ۔ قانون ءِ ردا پریکٹس اینڈ پروسیجر کمیٹی دو باز کمیٹی دیوان کت کناں۔ کشمور ءَ آوار جنگ ءِ ویل ءَ گیش بوہان ءَ تھانہ گڈو ءِ حد ءُ بند ءَ موجودیں رائس مل ءَ ڈونگاں سلاہ ءِ زور ءَ یک ہندو تاجرے آوار جتگ، چشکہ ویل ءِ سی سی ٹی وی فوٹیج رسگ ءَ ابید پولیس ڈونگ ءِ گرگ ءَ بے سوب اِنت۔ اسٹیل ٹاؤن تفتیشی پولیس ءِ یک مزنیں کاروائی، ایڈیشنل ایس ایچ او حبیب اللہ شاہانی ءِ اغوا ءَ ہوار سئے ملزمان ءَ اسٹیل ٹاؤن تفتیشی پولیس ءَ دزگیر کتگ۔ تفتیشی پولیس ءَ ایڈیشنل ایس ایچ او اغوا ءَ ہوار ملزمان دزگیری ءِ واستہ ماری پور، کورگی ءَ ہوار جتائیں دمگاں چھاپہ جتگ۔ اغوا ءَ ہوار سئے ملزمان سلیم، حبیب اللہ، محمود دزگیر کنگ بوتگ۔ ملزمان ءَ منتگ کہ پولیس ءَ مئے گدام ءِ سرا چھاپہ جتگ، گڑا ما انسپکٹر اغوا کنان ءَ بلوچستان ءَ برتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءِ گوشگ اِنت کہ ٹرمپ حکومت آہگ ءَ چہ پاکستان ءُ امریکہ ءِ سیادی اثرمند نہ باں۔ پاکستان ءُ امریکہ ءِ سیادی گیش گہتر باں۔ اسلام آباد ءَ ہفتہ وار میڈیا بریفنگ ءِ نیام ءَ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ صدر مملکت ءُ مزن وزیر ءَ ڈونلڈ ٹرمپ ءَ مراد بات داتگ۔ پاک امریکہ سیادی ءِ گیش مھکم کنگ ءِ واہش ہم پدر کتگ۔ ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ مزن وزیر شہباز شریف 11 نومبر ءَ چہ سعودی عرب ءِ 3 روچ ءِ تر ءُ تاب کنت۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ گوں گند ءُ نند کتگ۔ پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ I S P R ءِ ردا آرمی چیف جنرل عاصم منیر ءَ سعودی عرب ءِ سرکاری تر ءُ تاب کتگ۔ آرمی چیف ءَ سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان ءَ گوں گند ءُ نند کتگ ءُ آئی شاہی محل ءَ آہگ ءِ سرا آ وش اتک کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ چینی سفیر ءَ گوں گند ءُ نند ءَ کراچی ءَ چینی شہریانی سرا تیرگواری ءِ ویل ایر جتگ۔ مزن وزیر شہباز شریف اسلام آباد ءَ چین ءِ سفارتخانہ ءَ سر بوتگ۔ آئی ءَ چینی سفیر ءَ گوں گوشتگ کہ ویل ءَ ہواریں مردماں گرفت ءَ آرگ ءِ عمل برجاہ اِنت۔ مزن وزیر ءَ گوشتگ کہ چینی ٹپی شہریاں گہتریں طبی کمک ہم دیگ ءَ اِنت۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ چینی سفارتخانہ ءَ چینی سفیر جیانگ ژی ڈونگ ءَ گوں گند ءُ نند کتگ۔ کراچی ءَ تیرگواری ویل ءَ دو چینی شہریانی ٹپی بوگ ءِ سرا بژنی درشان کتگ۔ تہی کارانی وزیر ءَ ویل ءِ تفصیلات، پٹ ءُ پول ءِ پیش رفت ءِ بابت ءَ چینی سفیر ءَ سرپدی داتگ۔ محسن نقوی ءَ گوشتگ کہ چینی شہری ءُ منصوبہاں رکھینگ، سدکی جوڑ کنگ مئے اولی ترجیح اِنت۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءِ سٹی نالہ ءَ پولیس ءَ منشیات ءِ عادی مردمانی ہلاپ آپریشن کتگ۔ کوئٹہ پولیس ءِ نیمگ ءَ چہ کریک ڈاؤن ءُ گرینڈ آپریشن کنگ بیتگ۔ آپریشن ءَ قائد آباد تھانہ، سول لائن، سٹی تھانہ ءِ اہلکاراں زالبول ءَ ہوار 300 ءَ چہ گیش نشہ ءِ عادی مردم دستگیر کتگ ءُ کوئٹہ ءِ جتائیں منشیات ءِ بحالی سینٹر ءَ جم کنگ بوتگ۔ کوئٹہ ءِ واسا ملازمین نیمگ ءَ چہ ایڈہاک الاؤنس ءِ عدم ادائیگی ءِ سرا پنچمی روچ ایں کہ ہڑتال برجاہ ایں۔ واسا ملازمین ءِ ہڑتال ءِ سبب ءَ شہری آپ ءِ فراہمی معطل، ٹینکر مافیا فی ٹینکر ریٹ ءَ گیشی کتگ۔ شہر ءِ بازیں دمگاں آپ ءِ سپلائی معطل بوگ ءَ چہ شہری جیڑہانی دیمپان اَنت۔ شہریاں حکام ءَ چہ نوٹس زورگ ءِ لوٹ کتگ۔ ڈیرہ غازی خان ءَ وین ءُ ٹرک ءِ نیام ءَ ڈک ورگ ءِ آسر ءَ سئے زالبول ہوار چار مردم بیران، جبکہ شش ٹپی بوتگ۔ لاش ءُ ٹپی مردم ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ ویل ءِ آماچ بیوکیں وین ءَ نجی اسکول ءِ اسٹاف سوار بوتگ اَنت۔ سینیٹر محسن عزیز ءَ گوشتگ کہ ریپ کیس باز اَنت، اے کیس ءِ مجرم ءَ ترند ءَ چہ ترند سزا دیگ لوٹی۔ ریپ کیس ءِ مجرم داں وہدے زندگی جیل ءَ بوگ لوٹی۔ چیئرمین فیصل سلیم رحمان ءِ چیردستی ءَ سینیٹ ءِ قائمہ کمیٹی برائے داخلہ ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ کمیٹی ءَ سینیٹر محسن عزیز ءَ پیش کتگیں ریپ کیس ءِ سزا ءِ گیشی کنگ ءِ ترمیمی بل ءِ سرا غور کنگ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ ریپ کیس کم از کم 25 سال ءِ سزا بیگ لوٹی۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ریلوے ملازمین ءِ اپ گریڈیشن ءِ فیصلہ ءِ اختیار اسٹیبلشمنٹ ڈویژن ءِ کمیٹی ءَ دیگ ءِ عمل آمید گسی فرمان ءِ خلاف ورزی گوشگ بوتگ۔ سیکرٹری ریلوے ذاتی بستار ءَ لوٹ اتگ ءُ گوشتگ کہ پیش نہ بوگ ءِ سرا آئی ءِ وارنٹ دزگیری شنگ کنگ بہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پاکستان ریلویز ءِ نیمگ ءَ چہ ملازمانی مراعات نہ دیگ ءُ اپ گریڈ نہ کنگ ءِ ہلاپ توہین آمید گس درخواست ءِ نبشتہی فرمان نامہ شنگ کتگ۔ جسٹس میاں گل حسن اورنگزیب ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں فرمان نامہ ءَ گوشگ بوتگ کہ ہائی کورٹ ءِ فرمان ءِ ردا ملازمین ءَ اپ گریڈ کنگ ءُ درائیں مراعات دیگ ءِ فرمان داتگ۔ لاہور گریژن ایجوکیشن سسٹم ءِ نودربراں درست ءَ چہ مزنیں انسانی بیرک اڈ کنان ءَ ریکارڈے جوڑ کتگ۔ پاکستان انسانی بیرک اڈ کنگ ءَ 10,000 ءَ چہ گیش نودربراں بہر زرتگ، چوشکہ ایشی ءَ پیش مستریں انسانی بیرک جوڑ کنگ ءِ ریکارڈ بھارت ءِ گورا بوتگ۔ بھارت ءِ 7368 نودربراں اے ریکارڈ جوڑ کنان ءَ گینز ورلڈ بک ءَ وتی نام نبشتگ۔ نوکیں عالمی ریکارڈ حکومت پنجاب ءِ نیمگ ءَ چہ لاہور یوتھ فیسٹیول ءَ اڈ کنگ بوتگ۔ بنجاہی حکومت ءَ 9 نومبر ءَ یوم اقبال ءِ موہ ءَ جارانک شنگ کتگ۔ جارانک ءِ ردا 9 نومبر ءَ تیوگیں ملک ءَ یوم اقبال ڈے منائینگ بیت۔ زانگ بہ بیت، ہمک سال ءِ وڑا 9 نومبر ءَ تیوگیں پاکستان ءَ شاعر مشرق ءِ یوم پیدائش یوم اقبال ءِ وڑا برجم دارگ بیت۔ کاروبار ءِ بندات ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مثبت رجحان گندگ بوگ ءَ اِنت۔ 100 انڈیکس 500 پوائنٹس ءِ گیشی ءَ گوں 92,525 پوائنٹ ءَ سر بوتگ۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام موسم گرم ءُ نیام بیگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءِ کساس درجہ حرارت 22.8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ کراچی شہر ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 36 ڈگری سینٹی گریڈ بوگ ءِ گمان اِنت۔